ورحمة الله وبركاته، وأهلا وسهلا بكل مشاهدي قناة الوطنية وبرنامج رأيكم شباب. اللي يترحبوا معايا اليوم بخالد ديالو، سعيدة مختار بارك الله، يعقوب حمزة، لالا عائشة الحسين، حما صوفي، تبارة مبوج، عبد المجيد شريف بودادية. شحالكم شباب؟ ما شاء الله. شنو واسين؟ ياك لاباس؟ واسيتم على الحلقة الفايتة؟ جاونا قدر من التعاليق على عن الشبه اللي في الحلقة الفايتة، هي سعيدة وحما، والحلقة السابقة يعقوب وحما. حما قاعد في زري خليكري، لا ما يصح. أنا لابد داري نعود في المسميات هي خالد تكيشي مالك؟ كيش ما تبقى عتك في زري. وي انا دا عندي الانجيم انا. انا مقيم معناك حمرك مرة جاية معي. ان شاء الله. موضوعنا اليوم هو موضوع العصر. هو سيد المواضيع. هو اللي ما خالق برنامج شبابي قد يبدأ بلا بيه. والله قد يتخطاه، والله قد ما يتكلم عنه. موضوعنا اليوم هو موضوع البطالة. موضوع البطالة نسمي حد له يطول فيه الحديث، ليتكلم عن ياسر فيه. قضيته واضحة ولا هي واضحة. عندنا ياسر من الأرقام، عندنا ياسر من النسب، عندنا ياسر من الناس اللي الحكومة قاتلة عنه 10%، المنظمة العالمية للشغل التابعة للأمم المتحدة قالت عنه 31%، والهيئات الأخرى ماشية بين 38% و40% و41%، وذا متباعد. وانتم تراعوا في البطالة وتراعوا في نسبة الحقيقية اللي بالعائلة المجردة. سابق ندخل في الموضوع، ندخل في تفاصيل، وله نعطي الكلام لزميلي خالي ونرجع نكمل موضوعنا. Chers téléspectateurs et chères téléspectatrices, bonsoir et bienvenue à notre troisième numéro de Raïkoum Shabab, opinion des jeunes, si vous voulez, une traduction littérale. Et ce soir, on va avec un sujet qui aujourd'hui est très important dans l'existence de la jeunesse mauritanienne, dans le développement de ce pays. Et c'est un sujet pas des moindres, parce que nous allons parler du chômage et de l'emploi des jeunes. La grande question, peut-être le grand soulagement, peut-être les de grandes solutions à travers ce débat. Et je rappelle encore une fois que Raïkoum Shabab, c'est l'opinion des jeunes. Ici, nous débattons de tout sans tabou. Ici, nous parlons de tout dans le respect de l'autre derrière l'écran qui nous regarde. Une jeunesse qui se cherche, une jeunesse qui se veut et une jeunesse qui innove. Et sans plus tarder, je pense que Hedi a déjà fait l'introduction. Je vais revenir sur elle. On va aller dans le vif du sujet. Mais je vous demande tout simplement, chers téléspectateurs, téléspectatrices, de rester scotchés à votre écran jusqu'à la fin de l'émission parce que c'est le grand débat. موضوعنا اليوم كي قلت لكم فيما سبق على عنه موضوع شائك، موضوع يطول الحديث فيه، موضوع هو موضوعنا نحن قبال الشباب، نحن خصوصا الشباب هم اللي معانيين منه. وهو معاني منه قاع الدولة كاملة، يقال الشباب بعد خصوصا معاني منه حتى. لهي نعطي الكلام لزميلي حما، ولهي نسولوا عن ذي النسب اللي متباعدة، واللي متباعدة حتى من بين 10% و1%. شفت في ذا العالم الثاني، والله عالم المتقدم اللي ما هم نحن. النسب يقبضوها حسب الملفات اللي انطرحت للشغلة، حسب الناس اللي تطرح ملفاتها للشغلة، ولا جبرتها، والله جبرتها قد يعرفوا نسبة الناس كانت عاطلة على العمل. نحن ياسر من الاعمال اللي نعدلوا ونتيها يا اما بواسطه يا اما بطريقه غير سليمه، ويا اما ياسر من ما هو بعد بالطريقه الاداريه اللي قد ينقبل بها احصاء معين. ونختار نعرف ذي الاحصاءات، شنو رايكم انتم فيها؟ شكرا. بسم الله الرحمن الرحيم. اولا نختار نذكر على ان مشكله البطاله كيف قدش على انها مشكله مطروحه دوليه، يقال نرجع ونقول على انها اللي خارج منها في ذلك قالوا الدول على مثاله بالأخص بنا نحن تجاوز يعني الأرقام. لماذا؟ لسبب بسيط، هو لأنه نتلا ونخرصوا نسبة كثافة السكان في البلد
ونسبة يعني الموارد والفرص اللي تقد يعني تخرق من أجل الشباب على إنه يوصلها، على إنه من غير مقبول إنه قبلوا هذه النسب. بالنسبة لي أنا شخصيا كتحليل بسيط، لأن هذه النسب هي قاع ما بينها يعني ما هي متوازية لأسباب معينة، لأن نسبة 10% نسبة الحكومة قابلت لها معيار معين أنها حددتها به، نسبة 31 نسبة النظام الدولية للشغل اللي تابعة للأمم المتحدة قابلت هي معيارها اللي خاص بها. وفهم كيف قلت طبعا النسب الأخرى اللي تتراوح ما بين 38 إلى 42 كلها عنده الحق وهو يحدد هو آليته. قال فما الواقع اللي نعيش الشباب، فما كيف قلتي الرؤية اللي نعيشه نحن، النسب اللي تمشي مع الواقع، تمشي مع اللي نشوفه نحن من اليوم. نسبة البطالة في موريتانيا تجاوزت حدود ما هي معقولة لأسباب معينة، وكيف قلت على أنه مشكلة مطروحة للدول العالم الثالث، يا أخي غير مقبولة لأنها تم مستمرة في موريتانيا، لأن الحمد لله عندنا مزايا ما عند الآخرين. نتلاقوا خاصوا الكثافة السكانية، نتلاقوا خاصوا الموارد الطبيعية اللي عندنا، نتلاقوا خاصوا خلق الفرص، حتى أنا فهم نية حسنة ولا حتى فهم إرادة سيانسة من القطاع العمومي ولا القطاع الخاص ولا من الشباب نتلاقوا كبير الشباب وراء بحد ذاته أيضا يجب أن يخلق أيضا فرص عمل، لأنه يعطي إقبال مبادرة أيضا، لأنه عنده دور أيضا. يقير المسؤول الأول هو الحكومات والقطاع الخاص، يعني القطاع الخاص هو نتكلم عناش نتكلم عن الهيئات عن رجال الأعمال اللي ياتهم يدخوا ياتوا ذماتيها يعني انفتاح ياتوا ذماتيها رغبة على امتصاص هذه في الشبابية اللي اليوم لحقت مرحلة معينة من البطالة يات الله يحفظك. واضح شاكرتك حما، ولهنا رجع زميلي خالي وكملوا حديثنا. بون Comme vous l'avez bien suivi, on commence un peu le débat comme d'habitude, on introduit. Et tout de suite, je vais demander à la technique de nous donner un élément sur une jeune dame qui, à sa manière elle aussi, travaille dans ce qu'on appelle l'insertion des jeunes et une alternative, si on peut dire, à ce qu'on appelle le chômage des jeunes. On va tout de suite aller découvrir Maro Diagana. Merci. Bonjour Maro Diagana. Bon, moi je vous appelle parce que je vous connais. Veuillez vous présenter s'il vous plaît. Bon, moi c'est Maro Hadia Diagana. Je suis la présidente du groupe Hadia qui est composé d'un cabinet de consulting que beaucoup d'entreprises connaissent bien sûr, d'une structure spécialisée dans l'aménagement et la décoration intérieure, mais surtout de Mauritanian Business Center qui est une nouvelle structure que nous avons mis en place pour aider les jeunes à entreprendre, mais aussi aider les entreprises à promouvoir leur entreprise sur le plan international et national. On voit que vous êtes très très jeune, mashallah, et que vous êtes très dynamique aujourd'hui dans le monde de l'entrepreneuriat et de l'emploi en Mauritanie. Comment avez-vous fait pour en arriver jusqu'ici? Est-ce que vous avez reçu un coup de pouce ou est-ce que vous êtes parti de vos propres projets depuis le début? Je dirais que franchement, je n'ai pas eu d'appui ni d'accompagnement, j'étais toute seule. À me battre parce que tout simplement je crois que je l'ai dit même dans une interview que ce que moi je voulais c'est de savoir réellement comment est-ce qu'un jeune venant de nulle part peut créer une entreprise sans l'appui financier d'une institution ou d'une banque. Donc je me dis aujourd'hui que j'ai commencé toute seule. Alhamdoulilah, bon, surtout, certes, il y a des gens qui m'ont appuyé, qui m'ont poussé, qui m'ont aidé aussi à suivre le chemin de l'entrepreneur, mais pas de coup de pouce en tant que tel. Ça veut dire pas de structure financière du moins, qui m'a appuyé à réaliser ce projet. Maro, pouvez-vous nous dire quel est l'apport aujourd'hui de Mauritanian Business Center dans l'entrepreneuriat et dans l'emploi des jeunes en Mauritanie? En fait, Mauritanian Business Center est là pour les jeunes.
Mauritanian Business Center est là pour les entrepreneurs et les entreprises. Parce qu'aujourd'hui, on a constaté qu'il y a un problème de recrutement en Mauritanie. Les jeunes n'arrivent pas à trouver des emplois, mais aussi il y a beaucoup de porteurs de projets qui ont des problèmes pour avoir un accompagnement, que ce soit technique ou financier. C'est la raison pour laquelle nous avons mis en place Mauritanian Business Center, qui est une structure qui aide les jeunes, c'est-à-dire les porteurs de projets, à créer leur entreprise de la phase d'étude jusqu'à la phase de réalisation. Aussi, Mauritanian Business Center est là pour aider ceux qui ont déjà leur projet déjà peaufiné, mais ils ont besoin d'une visibilité ou bien d'avoir un local pour être directement opérationnel. Nous, on met à leur disposition des locaux, des bureaux. Ils viennent juste avec l'idée ou leur projet, ils sont directement opérationnels et ils ont des salles de réunion, des bureaux équipés où ils peuvent être directement opérationnels. Et le plus important, c'est un centre d'affaires. Ça veut dire aujourd'hui, nous avons vu qu'il y a beaucoup d'entreprises qui ferment. Il y a beaucoup d'entreprises qui ont besoin de développer leur activité commerciale ou bien même de développer la visibilité de leur entreprise. Nous essayons de les mettre en relation avec les investisseurs, les fournisseurs, les entrepreneurs ou bien les bailleurs de fonds sur le plan national et international, mais aussi de promouvoir ces entreprises sur le plan national et international. C'est la raison pour laquelle nous avons mis Mauritanian Business Center, parce qu'aujourd'hui, certes, moi, ça a été difficile. Je suis arrivée à un certain moment où ça n'allait pas, mais j'ai accepté d'avancer. Il y a beaucoup de jeunes qui n'ont pas cette opportunité. C'est de pouvoir aider ces jeunes-là à arriver à réaliser leur rêve et sortir de comme on appelle, du chômage. Parce qu'aujourd'hui, nous, on veut promouvoir l'entrepreneuriat en Mauritanie, mais aussi aider un peu l'employabilité des jeunes en Mauritanie. Et merci. Yaroub, on l'a tous vu ensemble, on l'a tous regardé ensemble, cet élément qui est très intéressant, parce que d'ailleurs dans cet élément, elle touche sur deux aspects, mais nous allons travailler sur un aspect, sur l'aspect de l'employabilité des jeunes, le problème du chômage et de l'emploi des jeunes en Mauritanie, parce que nous avons prévu une autre émission sur l'entrepreneuriat. Mais tout de suite, je vais me retourner vers Yaroub. Yaroub, aujourd'hui, la question la plus importante pour la jeunesse mauritanienne, c'est la question de l'emploi. Les gens crient qu'il y a un taux élevé de chômage. Les chiffres se discutent. Les chiffres se disputent. Quelle est ta vision, toi, en tant que jeune mauritanien, Yaroub? Ben, écoutez, bonjour à tous déjà. Bonjour. Ma vision des choses, moi, je suis le genre de personne qui n'aimait pas, qui en général met la faute sur lui. Donc, je mettrai d'abord la faute sur les jeunes. Parce que je trouve que quand même dans la jeunesse mauritanienne, il y a quand même une grande proportion de jeunes qui ne veulent pas faire tout type de métier. Et ça, je trouve que c'est assez grave. Je vais prendre un peu l'exemple de quelques métiers terre à terre. Par exemple, les activités de maçonnerie, de plomberie, de toutes les tâches ménagères, par exemple, qu'on voit chez nous. Cette main d'œuvre, elle est étrangère. Et moi, je trouve que c'est dommage que je sais que une grande partie de la jeunesse mauritanienne n'est pas instruite. Je ne vais pas me focaliser sur la proportion de jeunes mauritaniens qui sont diplômés, mais je vais me focaliser sur la majorité des jeunes qui n'est pas instruite. Et je trouve que ces jeunes devraient un peu s'orienter vers ce genre de fonction. Et peut-être que ces jeunes n'ont pas eu un peu ce coup de pouce d'avoir eu une formation professionnelle adéquate à certains types de métiers. Et je pense que si vous voulez, la responsabilité, elle est dans les deux sens. Elle est un peu dans les jeunes parce qu'ils ne veulent pas faire n'importe quoi. Et elle est aussi au niveau de tout ce qui est institution qui peut prendre une décision de ce côté-là pour un peu encadrer ces jeunes et les aider à trouver des emplois et une formation professionnelle adéquate à ça. Donc voilà, c'est cela ma vision. On reviendra sur ça. Je vais transiter vers ma sœur Hedi et on reviendra sur ça. Merci Khadi. Ana عندي سؤال. نختار نوجهه لعبد المجيد. وهو على عن من درك نسبة البطالة اللي تكلموا عنها؟ كانت تنحسب اللاب الناس اللي تشتغل في القطاع العام والله الناس تشتغل تابعة للوصول القطاع الخاص كان هم اللي معدود على ذا والله تحسب اللاب تابعة البطالة. كان عندي سؤال شوي.
قلت له كان كان البطاله نسبه هذه اللي تشاد الناس اخبارها والله الشفر اللي عندنا احنا عن البطاله كانوا لا عن الناس كانوا لا البطاله الحد كامل ما تابع القطاع العام حد كامل ما يشتغل للدوله حد كامل يشتغل راسه من ترى كانوا القطاع الخاص كانوا تابع البطاله يسمى والله ما هو تابع له. بسم الله الرحمن الرحيم. شفتي مفهوم البطاله للاورجانيزاسيون انترناسيونال دو ترافاي المنظمه الدوليه للشغل على ان رجاج هور هو قادر على العمل قادر على العمل ديك عنده سن معين ولو لاحق لاريتريت ويلود العمل ولو قاعد يجبره يسوى في القطاع الخاص يسوى في القطاع العمومي يسوى في المقاول معناه هذا هو مفهوم البطاله نسبه مئويه البطاله يقول لك رجاج مثلا 10% وضع 20% معناه علم هذه 20% من الرجاج اللي مستعده هي للعمل اللي قادره على العمل ما هي جابره شاقده هذا هو معيار مفهوم البطاله واضح ايوا نخطي الكلام الخالي Moi, je vais me tourner vers Tabara, parce qu'il faut que la jeune féminine se bouge un peu. Tabara, est-ce que le fait d'évoquer, face à un taux de chômage très élevé au niveau urbain, est-ce que le fait d'évoquer un taux de chômage de 10,8% ne peut pas offenser cette jeunesse qui est à la recherche du travail? Merci Khali. Donc moi, j'étais très pressée déjà de répondre à cette question. D'abord, on a parlé, et on a, je pense même dans nos introductions, on a brûlé les étapes. C'est qui est le chômeur? Il faut déjà savoir, quand on dit chômage des jeunes, 30% ou 10%, qui est le jeune chômeur? Alors, on va les catégoriser. Il y a ceux qui ont suivi des formations avec des diplômes. Il y a ceux qui ont eu un échec scolaire. Il y a des diplômés sortant de grandes écoles avec un bac plus 5, un bac plus 4 et un bac. Il faut déjà catégoriser. Alors moi, je pourrais pas... Les 10%, je peux dire que c'est vrai. On peut dire 10%. De chômeurs diplômés. D'abord, sachons où catégoriser. C'est des chômeurs avec des diplômes. Non, je précise une chose. Je vais juste rebondir sur ta question. Je précise quand même une chose. Le taux de 10%, il prend en considération et les chômeurs formels et dans l'informel. C'est là la dispute du chiffre de 10,8%. Mais maintenant, est-ce que concrètement, c'est tout le monde qui est dans ce lot de 10%? Donc, je ne sais pas. Mais moi, je pense d'abord, il faut déjà qu'on arrive à avoir cette catégorisation de chômeurs. On ne peut pas insérer tout le monde dans le marché de l'emploi, mais faire par catégorie, faire une cartographie claire du chômage en Mauritanie. On mettra ceux qui ont suivi une formation et sont diplômés et qualifiés de côté, ceux qui ont suivi une formation à mi-parcours de côté et ceux qui n'ont même pas suivi de formation de côté. C'est dans ce sens-là qu'on peut déjà élaborer une politique d'insertion et une politique pour l'emploi des jeunes. Il faut déjà commencer par ça, à mon avis. Hein. يقال نقيس شوي تشغيل الشباب شايفه انت من الوسائل المعدله الشباب لنا احنا كانوا يشغل وشايفه الرادع هم اللي عن الشغل وشايفه انت وشنو ظاهر لك انت على عن البطاله نسبتها عاليه عندنا والله بعد شايفين احنا بعينينا انها عاليه بغض النظر عن الارقام اللي عندنا ايش ظاهر لك عن شنو الاسباب؟ السلام عليكم بعد هي الاولى شفتي الشباب اول شيء كما كانت تقول تبارينا حان يلا نحدوا كاع انواع الشباب لان حاولني قاعد نترجم اكزاكتومون اللي كانت تقول كان يوضح للناس انه باغ اكزومبل خارجين الشباب اللي قاع ما عندهم قاع نيفو ما قاعد قرا وقاع يشتغلوا خارجين الناس اللي قرات مستوى معين من القرايه يسوى الصابك والله قاعد متخرج قاعهم من الجامعه خارج اصلا الناس اللي عندهم مستوى عالي من القرايه اللي قرات في الخارج اللي قرات سبيسياليتي من تخصصات معينه تقعد تعود قاع ما تشغل قاع مريزه وذو كاملين ما هم واحد فيهم اللي دور شغله توف يسوى عليه هي شنهي مثلا ما هو محدد اكزاكتومون اللي دور هم عنده شويه يجبرها يدخل منها قايله انت عندك اللي دور لا شغله توف من وراي قايله انت عندك اللي دور لا شغله توف يعني مثلا طبعا هو البطاله بحد ذاته ذاك الشخص اللي ما هو جابر قوت يومه شخص ما هو جابر دخل اكزاكتومون شخص ما هو جابر دخل يسوى سكان يومي يسوى سكان شهري يسوى سكان اي نوع من الشباب نقدر نقول بحد ذاته عنده انواع
خالقين وحدين كما كنت نقول لك عن خالقين وحدين يدوروا لله الشغل نتوما يسوى عليهم فاش وخالقين وحدين عندهم هدف معين كي في اكزامبل واحد يكسب في اي شغل يسوى شنو قال عنده امبيت انه في اكزامبل عاد ان انتربريز خاصه به مؤسسه خاصه به ولا شيء في اكزامبل نقدر نقول لك قال له كرياتور دامبلو كرياتور دامبلو وخالقين شرشا والله الفايد باحث عن الشغله قال لك كامل اسباب البطاله يلعب دورها اذره مسائل اللي قالوا الدوله عندها مسؤوليه كبيره اللي قالوا لا سوسيتي والله قالوا المجتمع واللي قالوا الشباب حد ذاتهم اللي قالوا المجتمع كما كان يقول يعقوب خالقين وحدين ما اكسب شي من الشغله برك احنا نقبل وحدين من الخارج يصوص قالوا لنا شي من الشغله بسيطه مصون والله كولومبيا والله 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 باطو اللي ينقشوا باط كي يديروا مقاربه اللي يجوا من الخارج برك ما يعودوا خالقين موريتانيين يعدوا لنا من الشغله مبدل ما تقدر تجبري الشاب يسوع يعدل نوع من الشغله سي بوكس لاقي منين يكسح منها والله يستحى منها فيها الفلازات لك اخبار شاريت فم الصوحدي لا كون مثلا يقول لك انا لك شغله ماني مشتقى لها بيد خلاص ما ونافع اوليا يلا الشاب يتخمم انه هو واخذته من الدار جابر 5 ميلوقيه اشبه من قعد بالدار طار راسه تاكي ما جابر 5 ميلوقيه على غيره اكزاكتوم اللي نتكلموا بعد اللي قالوا لين قس مش بالدوله شتي والله الفايده المؤسسه نتكلم عن المؤسسات الصفه عامه العموميه والخاصه بالاسباب الاسباب شتي المؤسسات الخاصه عندهم مشكله باي اكزامبل انا اعطي اكزامبل لا على راسي تمي هو واخذ اعلان الشركه الفلانيه الدور شاب عندهم وين ذا 30 يك بعد مارتي متخرجه باي اكزامبل كاع من الانستيتيو اللي متخرجه انا منه لمم دي بروفيل قال شنو يكتب لي سي كان ديكسبيريونس انا مكين اللي متخرجه ما بتعد عندي شيء سوق وشنو تكتب لي 50 اكسبيريانس موجب تتقدري كاع والله اللحق بلا معنى كذبي كتب يعني عن عندك اكسبيريانس به اللي هو بحد ذاته طالب ذاك الرجال اللي عنده 50 اكسبيريانس انا مكيني متخرج وبركو تكتب لي 50 اكسبيريانس حانيني بعد شوي قبلوني شقلني نعت لي شغلتك شنبتها قبل اكزاكتوم انا قبل فورماسيون من عندكم نتوما يا اخي كومونسي معاكم نقد مزيان عندكم قد ما يزال يا اخي خابط لي 50 اكسبيريانس بلا معنى فعلا الدوله ما شين قال له نسيت بالضبط اكثر نسبه الناس بتتخرج من شي من التخصصات مثلا ما يتقدم على ضمان الشغل ذي اللي موجود في السوق والله ذي اللي متطلبات الشرايك والمؤسسات ما هو نفسه ذي اللي تخرجنا احنا الجامعه نهائيا باغ اكزومبل حد بروفيسيونيل مو كي حد قاري شي تيوري ما عنده اي اكسبيريانس شي سوق وشنو قطع عدل ستاج ما قطع عدل شي سوق ما عنده نيفو تو اكزاكتو اللي عارف اللي عنده ماشي لا شي مكتوب على التوار يا قال هي مالي كل مؤسسه اللي جيتيها وحاتتي عندك مستوى معين من التعليم مستوى معين من انك عندك قابليه انك تستوعب اذا ليتو فورما يعني يفرموك على شغلتهم وعقب ذاك انت وش دارتك هما يعني انهم عاطين باب فاتحين باب المجال انهم يعدوا لي فورماسيون لو انهم فاتحين هما الباب لانهم يعدوا لي فورماسيون مثلا امل انهم اللي يعقبوا يقبضوني ما لينا بخال حالني اللي هنا دراو اللي نعود ديسبلين اللي تم نطلع ونعرف شنو السيركوي شنبتو باسكو انا فريمون نبقى نشتغل وما خالك حد يبقى يشتغل يقر فريمون عندنا فينا واحدين يشتغلوا شنو الشغله كاع بون دون اللي كانوا يدوروا يقر المهم ان واحد منهم يمشي يشتغل لانه التكي في الدار اللي رجاج ما هو واحد بشي ما هو صالح انا بعد اللي انا اعرف عن خالد قاسم من المؤسسات تمحي لي نقاطك قالت رايت تراي 70% منهم استاجرات و 30% منهم موظفه اليوم معدل شغلتهم قام معدل مهم هو مخلصين حد ولا منافسين ضحيه الاستاجر اللي فهم بحد ذاته ضحيه ديك كاين بوليتيك صعب بوليتيك عند شي من المؤسسات على انهم مشقلوا الاستاجر وتم يعدوا لي كونطرا دو ستاج وتم اشاك فاير لو فالي ستاج اي عود واحد ب 5 كان يشتغل في شركه بالنسبه لجميع ال 5 كان يشتغل في شركه على ورك سان ستاجير لي خارجه ما يا الله ما معطينا اي قيمه هو مشكله في المرايه خا يجيك شاب هو من نفسه يطمح انه يعدل ان انتربريز لين يجي باغ اكزومبل دور التمويل اول شيء يقولوا له لابد انا من ضمانه باغ اكزومبل دور تراب ولا دار انا لو اني عندي تراب والله عندي دار نحوز انا كاع من بها ونعدل انا كاع مشروعي ما جيتكم انتم كاع بحد ذاتكم بركوا الشباب اللي يمكنوا كاع بركوا يعدلوا ياسر من شيء اللي يعقدونه مثلا يوقفونه يجي واحد منا عنده شنو طموح ما توفى يعدل يتخطى باغ اكزومبل طامح بانه يجبر شغله معينه والله يكون هو انتربريز والله شي يسوي شنو يقال له تجدون ياسر من العقبات ياسر من العقبات اسبابها الدوله واسبابها مولي المؤسسات الخاصه واسبابها المجتمع الشغله ما يلا تعدلها ودي ما هي يلا يجي قريبك ما هو صالح ما يليق بيك كذا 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 هي مشكلتنا ان احنا قاعد نفسنا ياسر من الشباب قاعد ما يعرف اكزاكتوم اللي دور شنو ذا اللي يطمح له شنو شاكرينك سعيد على مداخلتك لنا طيب كلام خويا خالد
Hamma, je vais venir vers toi pour discuter de quelque chose qui est très important et qui est lié au chômage et à l'emploi des jeunes. Un, selon le Premier ministre mauritanien, la Mauritanie connaît un taux de croissance élevé qui est d'ailleurs passé de 3,1% en 2015 à 5,1% pour 2016. Et il y a cette problématique de chômage qui se pose. Alors, devrons-nous mener ou doit-on mener une étude rigoureuse et sérieuse pour pouvoir identifier le nombre de chômeurs afin d'orienter les politiques vers l'employabilité des jeunes? Tout à fait. Moi, je crois que il faut que nous soyons réalistes parce que ce taux que vous venez de prononcer, c'est un taux économique. C'est une croissance économique. Et normalement, quand il y a une certaine croissance économique dans tout pays, ça devrait se répercuter, bien sûr, sur l'employabilité de jeunes, particulièrement. Et cela peut permettre à l'État de dire, voilà, nous avons un taux de croissance qui est bien. Et sur cette base-là, nos politiques devraient se baser maintenant à créer tel projet ou à soutenir l'entrepreneuriat pour les jeunes pour qu'il y ait plus maintenant de jeunes dans le marché du travail. Ça, c'est la logique. Ça, c'est ce qui devrait y être. Et j'espère qu'ils penseront à cela. D'autres choses, moi, je ne suis pas tout à fait d'accord avec certains parmi vous ici de catégoriser le travail. Non. Je crois que le travail, le chômeur, ou si vous voulez catégoriser, si vous voulez, les gens selon leurs priorités. Je crois que le travail est un droit humain, est un droit fondamental pour toute personne capable et à l'âge de travail, de travailler. Maintenant, certes, il y a ceux qui ont des opportunités, il y a ceux qui ont des atouts, qui ont fait leurs études, qui les permettent à avoir un travail facilement. Mais cela ne discrimine pas et n'exclut pas ceux qui n'ont pas eu cette chance d'aller dans la formation professionnelle ou avoir des études avancées ou spécialisées. Je crois que ça, c'est une réalité que nous vivons chez nous en Mauritanie. Et quand vous regardez, par exemple, le taux aujourd'hui de nos jeunes diplômés, par rapport à la masse de la population simple et surtout rurale, parce qu'on pense toujours à Nouakchott, on se voit ici des jeunes entre nous, soit on a un certain bagage intellectuel à l'université ou une formation professionnelle ou juste un bien qui nous permet d'avancer, mais on oublie que dans les zones rurales, c'est là où il y a vraiment les fléaux de ce qu'on appelle le chômage. Et c'est à partir de là qu'il faut commencer le travail, je pense, à mon avis. Et donc, pour moi, la question de catégoriser les choses, c'est une très bonne chose, parce que c'est évident, parce qu'il y en a qui ont plus de chances, qui sont plus utiles et qui produisent mieux que les autres. Ça, il faut le reconnaître. Mais il y a une autre réalité, qu'il ne faut pas qu'on arrache les droits des gens sur la base parce qu'ils n'ont pas eu un cycle d'études ou parce qu'ils ne sont pas formés. Ces gens-là, il faut les former. L'État devrait avoir une politique de formation pour ces gens-là. Il y a ce qu'on appelle les AGR, que l'État appuie. Ces AGR-là, ils doivent être bien étudiés et un peu éparpillés dans tous les territoires nationaux pour qu'on puisse sentir vraiment, si vous voulez, le taux de chômage est en baisse. Et ça ne sera pas sur la base de ce que notre CRD dit, c'est la base des chiffres que chaque institutions, qu'elles soient gouvernementales ou non gouvernementales, de nous dire voilà ce qui se passe. Mais il faut que les citoyens et les jeunes mauritaniens, lui, sentent que vraiment, soit il a un boulot ou il a une chance, au moins il a l'espoir d'avoir un boulot. Et c'est ça que moi j'aimerais qu'on va dans ce sens-là, dans le débat, pour qu'on puisse apporter des solutions ou donner des pistes qui permettent à ce que l'État, le secteur privé, les jeunes nous-mêmes, de prendre l'initiative et d'aller d'avant. Oui. Je pense que le problème, c'est que le problème en Mauritanie, c'est que la majorité est économiste ou juriste. Il faudra un peu changer les deux par rapport au marché du travail. C'est ça, tout à fait. C'est ça. À partir du lycée, pour que les gens puissent trouver du boulot, les former par rapport aux emplois et tout ça. Tout à fait. Parce que tout le monde, ici, tu demandes à quelqu'un, juriste, économiste. Tout à fait. C'est ça le problème. Attends, il y a même des gens, من كليه العلوم التقنيات متخرجين من ياس من لي زانستيتيو اللي هم قالوا لي ما فاتوا جابوا لا شانس ما فاتوا جابوا نهائيا مساكن بوركوا باسكو مازالت مولي شي قالوا هذا لا شك كذا في انا فاهم فكرتك شفتي هو في روايه لازم نفهموها شنو هي هو على انه بغض النظر عني قمت تخرجت من الجامعه
كقانوني ولا من شعبة الاقتصاد، وعلن يعني الميدان حق العمل ما يعني الذي تخرجت انا منه ما هو موجود، انا ما فرص عليا لاني لابد من ندخل في اطار قانوني نمشي كيف قال يعقوب قبيل نعديني فورماسيون بروفيسيونيل نعدي دوره تكوينيه نتاقلم مع طلبات السوق. هو الخطا اللي نقوموا نحن به، والدوله هم اللي ما هي مساعده الشباب انهم يتجاوزوا ذي العقده. فم بون يا 2 ans 3 ans عدلوا لو سيستيم ال ام دي جو كوا كي لي امبورطون. ياك الناس تتخصص يقير التخصص ما معناها انك لا تخصصت انك لا تجبر في سوق العمل، يعني انك يعطاك انت تتماشى مع سوق العمل لانك انت في حد ذاتك هدفك شنو هو؟ تحصل على عمل. نقاطعك شوي ياك نرجع لك الذكرى السعيده. كانت لي تقول لك، كانت لي تقول واي ولا قالت اني نقولها لك انا بلا، كانت لي تقول لك اني لا عاد هما لكن نوع من الخلق اللي بحلامه وحلمه هو على انه يعود ان جوريست باغ ان كران جوريست والله، لكن الحلم يقدر يتم حلم يعني تجي الضروره انا اختار شوي ندخل القضيه. انا سي ان بو كونتر القضيه اللي ذكرى اللي قال حمو. شتون جينيرال دائما الناس تلوم الداء الحكومه والامور، يلا يجون الحكومه والله يجون الدوله يسوي شيء يسوي غير برد ولي السياسه. احنا ما يريد فيدنا شيء بهدي الحكومه قاعده قضت هي مثلا فتحت 1000 عمل وخلصت 1000 رقاش مقابل ايش؟ مقابل ايش كيفاش؟ مقابل ايش؟ مقابل اي شنو لا كونتر بارتي؟ العكس مشكلة الجابرين في الدول اللي متأخرة لأن عندنا شنو لي بوست اللي خارجين اللي ما عندهم كونتر بارتي بور دي ريزون سوسيال. مثلا اللي تعدل 100 بوست ولا 200 بوست في منظمة والله في شركة ها والله في دارة يا كاس يا كان يخرج امتصاص للبطالة. هذا هو قاعد طرحنا مشكلة كبيرة. أنا جيرو جوان بيس لقى قضية يعقوب، المشكلة دائما تعود فنحن الشباب أغلبية فم نسبة مئوية فعلا فهو اسمه يقار أغلبية مشكلة الشباب. أنا نحن الشباب ما نمعدرين ولي من حيلة يا كان نعود على المستوى يا كان نقدو نخلقوا العمل ورص العمل. شو الفرص العمل ياسرين احنا عندنا مسؤولية كبيرة ورص العمل ياسرين. كذلك مثلا على السي دي دي عنده شي مليار ما يوفى مطرحه هاولي مليار يحانو هاولي مليار يحانو رقاج ليه يجي يطرح دراسه ويعدل درس مشروع. وين هما؟ وين هي دراسه تعود سيريوز وبنيه على شيء تنطرح لها سي دي دي دور تجبر لها فرصه. قلت قضيت لا غارونتي. قضيت لا غارونتي ما تروح الا في موريتان، قضيت لا غارونتي تروح في العالم كامل. وقالوا لك على اخوه اللي خارج هذا الشيء خارج مليون دولار والله باش كثرت باش عاد تدرير يهدي لي بانكي والمؤسسات ما يجيو يغلطوا في مشروع ما هو فيابل ما هم متاكدين عنده مردوديه. فوك تقنعهم باش لي تقنعهم لي تقنعهم بعد كاع فوك تجيب معاك مستثمرين. اعطيكم ان اكزامبل هو ستيف جوبز. حنا نعطي ان اكزامبل لا اسمح لي نعطي اكزامبل ان سكوند جو بريفير اوسي بيان بور توا كو بور سايدا de garder la question de la caution et de la banque pour notre prochaine émission sur l'entrepreneuriat. Parce que là, vous êtes en train de rentrer tous les deux dans l'entrepreneuriat alors que nous, on est sur le chômage et l'entrepreneuriat. D'accord, on va vous donner un exemple. On va vous donner un exemple. On va vous donner un exemple. هو ستيف جوبز اللي معدل ايفون، ما اخر حد ما يعرف ايفون، هو اللي مخترع ايفون. ستيف جوبز بدا سون انتربريز في مبار، عدل مبار وتلي عدل فيه بريكولاج. هذاك سان جيني؟ نو لي جيني ياسين راهي اينشتاين جيني ولا هو ملياردير؟ حنقول لا ماهو بيان جيني. هو بدا في مبار وعدل شي من لي زابيل تليفونيك ما يوفاو يلوذ المستثمرين اللي يقتنعوا بفكرته. على سان ابيل جبار مستثمر واحد. عبد المجيد انا شباب على الصام مستثمر جبار مستثمر معناها انه فرص العمل لابد بعد كاع مده تعود ذائقه في المشروع اللي يخدم. انا حنين علينا شويه اعطيني دقيقه نحن كلامنا نكملوا ولا قاطع حد فكره حد ولا لا يحاول كلكم تركز على فكرته. اثنين نقبلوا ريبورتاج عندنا ونستقبلوا ضيف معنا ونعود نناقش معاه هذا كامل. معناها الخلاصه اللي نعطي القضيه اللي جا رجوان يعقوب
علينا احنا مالي الشباب يا ترى نعدلوا جهد كبير مجهود كبير اللي كان نقدو نعودوا نزيدوا فرص للعمل. راسين اعطينا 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 المقابله اللي عندنا وعقبها نستقبلوا ضيفنا. معانا الدكتور بيت الله والأحمد الأسود المدير العام للوكالة الوطنية لترقية تشغيل الشباب. سؤالنا الأول لكم هي شنهي المهمة الرئيسية لهذه الوكالة؟ شكرا جزيلا. الوكالة الوطنية لترقية تشغيل لديها مهام كثيرة، من ضمنها توفير والبحث وخلق فرص تشغيل الشباب، توفير وخلق دعم مشاريع مستحدثة. إذن الوكالة تعمل بعدة قطاعات، بقطاع التشغيل، التشغيل الدائم، التشغيل الذاتي، تنمية الكفاءات، هذه برامج متعددة. هدفه الأول والأخير هو التخفيف والقضاء على البطالة بصفة عامة وبطالة الشباب بصفة خاصة. ونختار نعرف شنو هي الإنجازات ولا أبرز الإنجازات فات عدلتها وظاهرتها على الشباب كانوا فات استفاد منها وفتنا أنتم شفتوا نسا بذيك هي واضحة ملموسة تذكر. شكرا جزيلا. الوكالة حققت الكثير من الأهداف ضمن استراتيجية الحكومة الرامية على القضاء على البطالة. هذه السنة مثلا معدل الوكالة وفرت ما يقارب 5000 فرصة عمل، مولت كذلك ما يقارب 600 مشروع مدر للداخل. الوكالة الآن لديها مشروع وسائل عصرت وسائل النقل من خلال عصرت وسائل النقل من خلال تشغيل، وفر آلاف فرص للتشغيل للشباب. الوكالة نتيجتها تدخل في إطار استراتيجية الحكومة الهادفة على القضاء على البطالة والتي أدت إلى تراجع البطالة من بين سنة 2008 من 1% إلى نسبة 10.1% سنة 2013 حسب شهادة المكتب الدولي للشغل. ونختار نعرف شنو الإجراءات اللي يتبعها الشاب اللي يختار يشتغل حامل الشهادة، قايسكم أنتم بها والله شنو الصفة اللي تربطوا بكم كانوا قد يشتغلوا والله توفروا له شغل. الوكالة لديها 4 مكاتب، واحد في نواكشوط والآخر في نواذيبو والثالث في كيفة. لدينا قاعدة بيانات عصرية، هذه قاعدة بيانات يمكن العبور عليها من خلال الإنترنت، يمكن التسجيل مباشر. هناك خبراء تشغيلية تقدم حامل الشهادة أو حاملة الشهادة. أي شاب موريتاني ما بين 18 سنة و 45 سنة لديه الحق في التسجيل في قاعة البيانات، وهذا التسجيل يتيح له الفرصة والمشاركة في جميع البرامج التي تعبر عنها الوكالة أو تعلنها الوكالة سنوية، سواء كانت هذه البرامج متعلقة بالتشغيل بالأجر، سواء كانت متعلقة بالتشغيل من خلال دعم وتمويل المشاريع، سواء كانت متعلقة ببرنامج خطوة، سواء كانت متعلقة ببرنامج النقل. إذن هذا التسجيل يتيح للشاب الموريتاني، لحامل الشهادة الموريتاني، وللشاب غير حامل الشهادة، لأن جمهور الوكالة هو أول حاملة الشهادات، هو الناس اللي حصلت على شهادات، هو الشباب الذي تسرب من المدارس، هو الشباب الذي تقاعد في سن مبكرة، هو النساء معيات الأسر، كل هذا الجمهور الوكالة لديه القدرة ولديه الإمكانية في التسجيل في الوكالة، وهذا التسجيل يتيح له الفرصة في المشاركة في جميع برامج الوكالة التي تعلن عنها سنويا. وذكر هنا بأن الوكالة لا تتجاوز الوكالة من ضمن مهامها أنها وسيط تشغيل، وأنها لديها القدرة على مخاطبة جهات القطاع العام والخاص وبقية توفير التشغيل وبقية محاربة البطالة في كافة تجلياتها. شكرا لك على مداخلتك. كانت معنا مداخلة المدير العام لوكالة تشغيل وترقية الشباب. قسنا وقتنا نعدلوا معاه مقابله باش تهموا دائما سلطوا الضوء على الراي والراي الاخر. معانا داركم على البلاتو رئيس جمعيه حمله الشهادات العاطلين عن العمل توفيق بكاري. شحالك؟ شكرا لك. شاكرينك على مجيك لنا اليوم وختار ونعرفوا شنو تعقيبك على اللي سمعت وش تبغى تقول عنه المقابله. بسم الله الرحمن الرحيم، صلى الله على النبي الكريم. بالبدايه نختار نشكر قناه الوطنيه الاهتمام بقضايا العامة عموما وقضية الشباب بشكل خاص وصوت البطالة، كما أيضا وجه تحياتي
أوجه تحياتي لهذا الجمهور الشبابي دام إن شاء الله واللي جاب هذه الفكرة اللي نحن نذمنها، وطالب من جميع الشباب الفاعل أنه عد باتصال بهذا البرنامج من أجل معالجة القضايا، معالجة جوهرية ويكون مشاركة حقيقية في جميع القضايا اللي تمس الوطن وتمس الشباب بشكل خاص. طبعا ما يتعلق بموضوع البطالة موضوع مهم، وكما قلت في المقدمة أن أي اهتمام بالشباب ما خضع لقضية البطالة لأنه يعود عنده لاباز اللي مقص بهذا المجال. وطبعا أن البطالة اليوم لنا مشكلة، ومشكلة أن تداعياتها بدأت تتجاوز الحدود، لأنها أصبحت تداعياتها تشكل خطورة على العالم كامل، وبالتالي عاد لين تظهر في أي بليدة لابد من الجهود العالمية أنها توحد من أجل محاربة، لأنها عاد كيف الوباء أن يظهر بليدة انعكاسات بدأت تظهر وبدأت تظهر إلى ذلك. لذلك نشوف اهتمام الهيئات الدولية والدول في عدة مؤتمرات يناقشوا قضية البطالة ويحاولوا أنهم يوحدوا جهود من أجل أنهم يرضوا عليها، والله يحاول أن يطبقوها، لأن تداعيات كما تعرف اليوم في الإرهاب في ياسين وياسر القضايا اللي يعود يسمى الشباب. بطالة موريتاني خاضت بعدة مراحل، في مرحلة معينة سنوات كانت بطالة نسبة كبيرة جدا، وذلك طبعا كان راجع لغياب سياسات حكومية تجاه محاربة البطالة، مع انه الى حد الساعه فهم قياب الاستراتيجيه الوطنيه للتشغيل. وطبعا ما دام فهم قياب الاستراتيجيه الوطنيه للتشغيل تعود الحلول الكامله اللي موجوده تعتبر حلول استثنائيه ما عندها الامد الطويل. ولكن في الوقت الحالي نحن الحمد لله نستبشر بعد ان فهم تمويل المشروع لاقامه استراتيجيه دعم التكوين وتشغيل الشباب ممول من طرف البنك الافريقي للتنميه. طبعا عنده جمله من الاهداف، الهدف الاول هو ان يكون في مرصد للتشغيل والتكوين، هذا المرصد اللي يمكن معرفه فرص العمل على المستوى الوطني ويتابعها ويحدد مستوى التكوينات في كل مجال نعرفه كم عندنا من الشباب متكون فيه. وكذلك هذه الاستراتيجيه اللي تتضمن ايضا استشراف الفرص المستقبليه، وبالتالي حسب الاستثمارات اللي تخلق في المستقبل تعود فهم قراءه الحاجيات من جميع التخصصات، وبالتالي يعود التوجه يدخل في ذاك الاطار. نختار نقول ان المشكله الكبيره اللي كنا نعاني منها هو زياده بعض التخصصات على حاجيات سوق العمل، وذاك طبعا راجع لاش رجع يخلق من بدايه نهاية الثمانينات اللي كان سابق ذاك. ذيك الفترة كانت الناس اللي تعدل الكونكور كان يشوفها أصلا مسألتين، مسألة اللي يعدلها الطالب يعني يختار الطالب معناه أنه يقيس التعليم العام، ومسألة اللي يعدلها معناه يقيس التعليم الفني والمهني. وبالتالي تقريبا كي كانوا في مسألتين كان في برنامج الحساب اللي يطرح لك امتحان طالب الحساب في مسألتين، واحدة مسألة بسيطة جدا يميزوا بها علمي بالأدبي مستوى معين أو بها مستويات معينة، ويقول عذر ربما وانعكس قاعدة توجه الناس والله الشباب شور التكوين المهني، لأن أصحاب الناس اللي يختاروا المسألة اللي تعود هي بسيطة جدا لين ينشحوا له يقيسوا كل شيء اللي يقيسوا اللي ستفهم تقريبا نو في الابتدائي من سيزواني ليقيسوا التعليم الفني، والناس اللي عندهم مسألة اللي صعيبة شوي ليقيسوا التعليم العام، على يقيسوا كليج يقيسوا التعليم العام يقيسوا ذيك الأمور الخطيرة. يقير الشخلي لأن الدولة في ذيك المرحلة الذكية شافت أنها ما هي قادرة تواكب التكوين المهني والتكوين الفني، لأن مدى التكوين المهني والتكوين الفني يتطلب ياسر من الوسائل ويتطلب ياسر من الإمكانيات ويتطلب ياسر من تكوين الكادر البشري، ويطلب مواكبه التكنولوجيا بكل تمايل تقرر ماكينه اليوم وبعد 10 سنوات تقرر نفس الماكينه، لان الامور تتطور. وبالتالي لين شافوا ذاك وعرفوا انهم ما هم قادرين يواكبوا هذه العمليه على المستوى الوطني ويواكبوا على حسب تزايد السكان وذيك الامور، عادوا يختاروا بدل ان يعدلوا
وقع واحد من التكوين المهني وتجهيزاتها السوق هيك بده يعدلوا به 20 مدرسه والله 20 كلاس كل كلاس فيها لا سبوره وطوابل يقعدوا عليك. ومن هون بدت الناس تتخلى عن التكوين المهني وبد الباب ينقفل قدامهم. عاد ياك انك قاعد تقيس تكوين مهني لابد عندك فولنتير انك تقيسه وتعدل مسابقه اذا كانت تدخل والله ما تدخل. واذا ما تجبر عندك لا تقيس التعليم العام والله تبقى والله تبقى بالشارع. وهذا هو اللي ادى لان ياس الناس يقيس تخصص الاطار العام وبالتالي عاقبك اللي هي يقيس تقريبا حتى انه عاقبك تقريبا كلمات ابو الجامعه اللي كان فيها الاقتصاد الاقتصاد في كذا راكم اللي راجع ليش؟ راجع لان حد يقرا الاقتصاد ولا يقرا القانون هم اللي تكاليف اللي تعود ما كبيره حتى بيدين يقبلوا المدرج كل سنوات يقعد فيه يقدر يجمع الناس كامل ويقعد لك استاذ ويجي استاذ يحاضر بين بيني يقعد لي تخصصات فنيه تقنيه لا يقدر تعدل يكون في وسط ضيق ما هو كبير لا بد من مجموعه من الاليات مجموعه مواكبه تعدل امكانيات الاستاج وبالتالي هذا مدي فيه تكليف كبير وبالتالي كان خيارات الدولة لنا لا الناس على انها تمشي. هذا هو السبب اللي خلى بعد قاع نوق بعد قاع المشكله بعد قاع الكبيره ان نقد التعليم توفيق لي نطلع معك شوي شور النقطه اللي قلت لي على عن بنك الافريقي لانه له هي يمول مشروع معين عنده علاقه بتشغيل الشباب. شنو الصفه اللي تربط اي شاب وانت استنت النظر طلع خلاص نفتفزه هو عاطل عن العمل بدا المشروع له نختار نعرف هم اللي منين قاس وكاله تشغيل الشباب عن جمعيتكم؟ نحن عضو في مجلس اداره الوكاله الوطنيه لترقيه تشغيل الشباب وطبعا هاي العضويه جات بتعليمات من رئيس الجمهوريه وبها اللي بالنسبه له تدخل في اطار الشفافيه اللي يجب اللي تسعى لها الدوله لان اي شيء موجود يجب ان الجمهور المستهدف يعود يشارك فيه يعود يتابع تسييره وياك يضمن ذيك الشفافيه ويعود يشارك في ذيك المعايير. وطبعا على هذه القضيه بدات بالنسبه لنا تقريبا من 2011 وطبعا وكنا دائما نشارك مع الوكاله بجميع الفرص اللي متاحه. وطبعا لنا اتاحت كثير من الفرص للشباب اخرها كما قال المدير مالك تقريبا استفاد تقريبا ما يقارب 5000 من حمل شهادات عن طريق السيارات ثلاثيه العجلات برضو لاحظتوهم شفتوهم اللي هاو السيارات ثلاثيه العجلات عباره عن مؤسسات ناقص صغيره ودعمت الدوله نجاحهم في العملية على مستوى العاصمة هون من خلال ذاك المقرر اللي وقفوا اللي تقريبا اللي حرم على الشاحنات الكبيرة انها هي اللي تجول في العاصمة من اجل ان تعود ضمن السيابية فيك. طبعا طريقة الاستفادة من هذا النوع من السيارات هو جمهور الوكالة كما قال المدير العام على انه ما هو لا حمل شهادات جمهور الوكالة فيه اي حد حاضر على العمل وسجل على انه قال فرصة عمل. وهون نختار ملي نوضح قضيه مهمه اللي حسب تعريف المنظمه العمل الدوليه العاطل عن العمل انا من الشروط الاساسيه اللي يعود العاطل عن العمل انه يعود يبحث عنه ما يعود ذاك اللي عاطل وقاعد عند الدار. وهذه رساله مهمه ياك من الشباب اللي يفهمها ذاك الشباب اللي كله قاعد نقرا الدار ويقول انا عاطل عن العمل هو ما هو ماشي يبحث عن عمل ومعمر هو ما هو راهو ما هو داخل في اطار راهو ما هو داخل في اطار تعريف اللي شاك انه له ينجا ويرتفد من الدار وقال له هو جاي يدخل العمل. والله يحاول حتى انه ما هو قاعد داخل في اطار التصنيف لعل هو يصنف راسه ما رجع وتاكي يقول انا لا يقول انا تاك انا عاطل عمل يشرب كاس من تاك. يقار كل توفيق ثم يقول ما هو داخل في لكن قال له مستكفي وهذا قاعد موجود في الاحصاء مصطلح موجود في الاحصاء لحد قد عود ما يشتغل لك قاعد هو ما يدور قاعد يشتغل يبطلون اللي قاعد حساب على الساعه قال له مستكفي تو معناه مستكفي بحالته تو معناه انه ما قدر هذا النوع دائما يعود على حساب الاسره طبعا يعود طبعا على حساب الاسره طبعا النتيجه اللي هو اسمه نمط الاجتماعي والثقافه الاجتماعيه عندنا احنا عندنا ثقافه الاتكاليه عندنا ثقافه كذا موجوده عند مجتمعنا هاي تشجع على البطاله بينما ذر عالم الاخر خارج السن معينه تلحقها دوك عندك لا راسك معناك تبدا مرحله معينه من عمرك من سن المراهقه تبدا تفكر وين هو المجال اللي تخشره شنو الطريقه اللي تكيف بها حياتك تبدا تفكر في العمل تبدا تمشي تسوي تبحث عن المعلومه ياسم الشباب اليوم مين تقول له الوكاله الوطنيه ترى الشباب ما يعرفها كاع ما تقول له باه ما يعرفها كاع يا شنو نختار نعرفهم اللي شنو نوعيه الوظائف اللي تقدم انتم الشباب في حياتكم
حد انخرط معاكم في الجمعيه ولا عاد تابع لها، كانوا حسب كل رقاجه مستوى الثقافي تنعطى له وظيفه ولا تنجبر له وظيفه، ولا على اي اساس تقيموا الوظائف والاشخاص تنعطى لهم؟ نعطي عقب الكلام اخويا خالي. بالنسبه لنا احنا في اطار رابطه الطيح والشارع العمل، احنا ما نعطل عمل، احنا نسهل الولوج العمل مع القطاعات المعنيه. ولكن بالنسبه للوكاله عندها برامج تعدل تصلح التخصصات كاملين، كيف تقريبا هذا اللي تريسيكي اللي عاد بكي مشاريع اخرين، هذا اللي ينطرح الاعلان، ويجب ان يعود الرقاج ويسلم سجل في لاباز الزمن اللي عند الوكاله. حد ما مسجل بلاباز زون الوكاله ني وعد الاعلان ما يقدر يطرح يسوى قاري غير راتو يجي ويسجل بلاباز زون، حد باش ني يخلق اعلان اللي يجي خلاص انه كان كونسرني ذاك الاعلان والله ما كونسرني، واش كونسرني يجي وعود يطرح ملفه ولا يدخل فيهم سيليكسيون دي دوسي وعود يقبل ملفه والله ما اللي يتحرك ملفه فيه وظيفه لدور والله لا ملفه فيه الوظيفه اللي معلقه اللي الاستفاده اللي معلقه يدعو فيهم الاستفاده تعود معلقه يقدم الوكاله تقول عنده قروض عندك كذا خارج نوع من الاستفادة شيء عن طريق أخرى. شنو هي؟ الناس مسجلة على حسب تخصصاتها ذيك الأمور القضايا كذا. أي شيء طالب للوكالة من جهات معينة. إحنا ندوره متخصصين في مجال كذا ولا متخصصين في مجال كذا متخصص. الوكالة ما يد عندي إعلان عام ليتخرص ليترجع شو اللاباز اللي عندها. وتشوف وتخرص الناس اللي عندهم ذيك التخصصات. وليت تتصل بها. تتصل من هاتفيا وتقول مهو فرصة موجودة لكم. طالب من شركه ما هو كذا ايات بديك ايات والمكان ما تدخل الشركه في اختياره، المهم على انه ذاك الاشخاص اللي عنده اللي مسجلين عنده في مدى التخصص والمعايير اللي يتمشي مشي الشركه اللي تحدد هي ثلاث ماه اللي تبقي وتلقى منهم ذاك اللي يقير. عندي سؤال، وش رايك اللي تتصل بالوكاله الملتانية تشغيل الشباب اللي المؤسسات العموميه ولا المؤسسات الخاصه والعموميه؟ فهم يختلفوا، مره يجمع المؤسسات العموميه مره يجمع المؤسسات الاخرين، يا غير فهم بعد كاع مزات فهم اشكاليه كبيره وهذه نختار بعض نوضحها منهم، هو ان ما فهم تعاون تام والله مستوى تطلعاتنا احنا ان هذه المؤسسات مع الوكاله في الجانب اللي لهم، لانه انا كما قلت لكم على الوكاله لانها مفتوحه للناس كامله، يسوى حد يقرا يسوى حد ما يقرا يسوى حد مستوى اي عنده مستوى اي والفئات النشطه مج. لين نقولوا في نشطة، إحنا هون طبعاً نتكلم عن الشباب، يقال فئة نشطة يرتلت رقاش يقال هو يعود مزال قادر للعمل، هذا يدخل من ضمن الفئات النشطة اللي مزال عنده أداء مزال يقدر يشتغل، باللي يعود رقاش قاع هو في سن العمل بين 15 سنة وأربعة وستين سنة يعود قاع ومعاق ما يقدر يشتغل، مع خرص هون من ذلك كان هو يقد يعدد ذاك العمل والله ما يقدر يعدد ذاك العمل، نحن نشوف هاو الشرايك تقريباً كي تازياس كياس من الشرايك. شوفوا دائما انهم يقبلوا، هم دائما يقولوا لانهم مشكلتهم في الكومبيتانس انه تكوينات لانهم نعدوا احنا انهم هم ديكاليتي اللي يدوروا في الامور ذيك الامور يقال هو في نفس الوقت اللي يقبلوا لي بلاتون يقبلوا لي غارديان يقبلوا كذا، لماذا ما يعودوا هذا الناس ينقبلوا عن طريق الانفيشن؟ لماذا؟ هذا هو السؤال قد هذا موجه لمن؟ هذا موجه لهم هم، موجه للشرايك، لماذا ما يعودوا كذا؟ لماذا ما تعود فهم؟ لماذا ما تعود تقريبا الدولة ولا السلطات المعنية تعود تكزيج عليها لأن أي حد اللي يقبله شوفه اللي يقبله والله كذا اللي يقبله، لأن خارج الشيء المستوى قد تكونه اليوم حد ياسم المشايل يطلب تقنيات معينة يطلب مؤهلات معينة خارج الشيء اللي كاميو والله كذا يجيبون هذا هم اللي شرائك عندهم السيرفيس دو ريسورس هيومان؟ لا السيرفيس دو ريسورس هيومان يجب أن يعود فهم يجب أن يعود فهم تواصل يجب أن يعود فهم كان ما قلت وطبعا ما هو مفروض عليهم حد ما هو مفروض عليهم حد يقال ياك أن يعود فهم نوع من التوزيع العادل للفرص ياك أن يعود فهم توزيع عادل للفرص يجب أن يعود فهم بنك تزوني الناس كاملة مسجلة فيه ياك يخلق فهم أنت راشد الناس كاملة أنا عندي سؤال سابق تجاوبت على الكلمة هو في حالة أن واحدة من المؤسسات طلبت مثلا تخصص معين والله شيء انتم الناس اللي عندكم ما هم فيها بس فهم احتمال الوكاله الوطنيه تشغيل الشباب انها تعدل انفورماسيون في اكزامبل على ذاك الطلب اللي مطلوب منها يوصل كاع هو شنو ذاك تعدلوا ذاك تعدلوا منين يقعدوا فهم بعض التخصصات اللي التخصصات اللي تعود مصاحبه بعض ذيك المهن الذكيه وتعدلوا بالتعاون مع اداره التشغيل تقعدوا واحدين يعدلوا المصاحبه اللي قاعد يخلق وبدا يخلق قاع ما هو طالب قاع حكومه من الشرايك بدا ينفرض عليها عقب القانون اللي صدرت الدولة 2011 مختلفة الوظائف عن طريق إدارة الشغل
بدك تعدل ديزاينكت في ذوك الشرايط اللي ذوكم ياك تشوف ذيك التخصصات اللي تعود موجوده هون موجوده هون مقبوضين لها ديزاترانجي يشتغلوا فيها والله تطلب شيء من الخبرات تعود تخصصك انت الى ندرت مع هذا النادي واحد من المتخصصين مدة 3 شهور 4 اشهر قلت لك بعد ذيك الكوب تصل عنده ولذلك عاد فهم في ذي القانون اللي طرا عاد في قانون رخص بالتالي انت ما تقدر تشتغل ما هو برخصه وهي الرخصه اللي عنده فتره من كل 6 اشهر تجدد تجدد علاش يخرص من رايك كانك تلك الفئه اللي عندك انا حصلت عند واحد من المواطنين والله موجود حصلت عنده مباشره ما تجدد هذا اللي هم هذا مكلف به هي بالنسبه للجتراج هذا بالنسبه للجتراج اللي يجوا ويجوا يشتغلوا هون في الشرايط تفضل عبد المجيد انا توفيق شكرا بعد على حضورك وراناك بعد مسيت نقطه حساسه اساسيه في السؤال اللي طرحت قضيت علاش هذو الشرايك ما يلتجؤوا لمنظمتكم لان عود محتاجين لفرص العمال هذا حق مالي المشكله مطروحه عندكم مالي اساسيه هذه انا حسب تجربتي في اللي في ميدان الشرايك ودائما نتعامل مع الشرايك نعرف طريقة تفكيرهم طريقة اللي يشوفوا فيها الأمور أن أكبر مشكلة مطروحة هي مشكلة هي رواية عامة حكما بالعالم كامل علن الشركة ما تختار تشق الرقاج يكون ذي رقاج عود موصيك معناه أنه قايل جابني ريكومانداسيون من رقاج أنه كركان دي سيريو أنه موثوق شفت الناس تنخلع من ذي المجهول ايش رايك نخلع من المجهول حد مو معروف ولو يعاد عندك قاعده بيانات وعندك سيره ذاتيه وعنده جميع الدبلوم مين عود هو مجهول ذيك تعرف شنو معناه انه تو ما قاط جبروه قاط شدوا معاه الاخبار ولا قاط ما قاط هذا والله مو هو جاي عن طريق هم رجاج يعرفوه قاط يشتغلوا معاه وقاط عندهم شغله مضبوطه ويعرفوا على النادي عندهم شغله مضبوطه اللي هي وصيهم لا على حد يعدلهم لي شيء مضبوط هذا هو اللي تنخلع من الشرايك نخلع من الشرايك مسألة العمل ما هو لا البروفيل ما هو لا تا كومبيتنس انت تدعي تخباري ديبلوم اجبر واحدين يقولوا لي مجيد احنا ما ندور رجاج يعود تري كومبيتنت واكسبير وديبلومي احنا اهم شيء عندنا رجاج يعود هو هوفي مخلص ويجد حد يثق فيه هذا هو المعايير هم المهمين يريد رجاج اللي يعود هو ما هو خباري ولا عنده لا كومبيتنس ولا عنده اكسبيرينس يعود هو مهيئ في ذو الصفات اللي يعود مهيئ انه يستفاد ويتعلم اكثر معناها ان الشرايك نخلع من ذي القضيه هذا في هضم حقوق الشباب لا حيوفي لين نقول لكم الحل في ذي القضيه مولي لين نقول لكم الحل مولي في القضيه لين نقول لكم الحل مولي في القضيه هذا نقول لكم الواقع انا ماني ندافع عن الشرايك انا نقول لكم الواقع هذا هو الواقع انا نشتغل مع ياسر من الشرايك دائما نوصي ياسر نجبر فرص العمل هذا هو الواقع ضرك الحل شنو الحل على ان هذه المنظمه تم تنظم مثلا دي كلب ولا دي ران كونتر ها ولا دي ديني ولا دي ريسبسيون مثلا وتعود الناس اللي مسجلين عندكم يجبروا فرصه عليهم يجبروا الشرايك ويتفاعلوا معاهم يجابروا يشدوا الاخبار تعدل ان اتيليه والله يعدل وتور اي ريسبسيون تعدل المفروض نعدلوها للشباب الندويه تعدل ولين يجابروا الكونتاكت اللي يخرج ديجا يعطيك نظره ان نادنا قد عاقل تتعامل معاه تشد الاخبار هذا نعطيكم نختار نعطي مثال ذي قضيه قضيه العلاقات انها مهمه حتى باش كون ترو دان لو دبار والله نختار نعطي مثال دقيقه شويه نعطي مثال شفت ذي الاطار اللي قلت فتخرجوا فيه عدة تجارب من أجل التواصل بين الجمهور والشرائح بشكل مباشر وهذه القضية مبادرة قامت بها الاتحادية الخدمات المهن الحرة اللي تابعة اتحادية الرابعة من الموريتانية بالتنسيق مع وزارة التشغيل والتكوين المهني في تنظيم عدة صالونات لثلاث مرات وعدوا صالون للتشغيل وذاك صالون للتشغيل تم استدعاء فيه جميع الفاعلين الاقتصاديين وجميع الشركات اللي موجودة وتم فتح الباب أمام أيضا جميع العاطلين عن العمل سياني قاعد يدي في وسجل لافز وسياني يدي ما مسجل لافز وسياني يدي في الخارج عبر المواقع اللي فتحت من اجل تسجيل من اجل ياك انك تجيب لي سي في وياك انك تتم راسك قد تطالع
المؤسسات وتعرفها عن قرب وتجابر مع المسؤولين عنها وتعرف الكومبيتانس اللي تجيب لي كومبيتانس اللي توفر هذه صاروا عدد تقريبا ثلاث مرات كان اول 2010 انا بعد اللي انقطع كثير مده سنه انا قد حضرت له السري هذا متفقده الناس كامله كانت تطرح بالاف السيفيهات ما شاء الله قال ما حاجه اللي قد سمعت حد اشتغل عن طريق ذاك صنع انا بعد مضمون هون صنع اشبال انا بعد ما يحاجي شفتوا العلاقه انا بعد شخصيه كنت نختار يكمل كنت نختار وانا مسولتكم الى عدت انا قاع خاطئه في المعلومه اختار حد صح ذاك صنوه بالضبط لوك ثلاث سنوات متسربه انا ما يحاجاني اني قط سمعت رقاش قال لي نشتغل عن طريق ذاك مين يقول لك ذاك راجع ليش عندكم تونس بقى تشتغل عن طريق لا شفتني قلت لي فيه روايه ذاك فيه روايه بيلي الامور اللي ما تخلق لها اللي تخلق هو نورمال يعني وعد ذاك ثاني صنوه تعدل له لجنه عاد ذاك بلي اي صاله معدل لا يعدل له التقييم لا يعدل التقييم في النهايه وذاك ترى بيت يعدل لجنه متابعه وذيك لجنه المتابعه يجب ان الصالون الجاي المقبل يعود تعرض كم جاء من طالبي عمل طرحوا وكم خلقت من الاستجابات يعود تم عرضها وذاك للاسف ما هو عدل وبالتالي ما يقدر حد قاعد يعرف اذا عادوا عيط الوحدين والله كذا ما خلقت فمه يعني مرجعيه من خلال اللي تطالع اللي هي ذاك الاساس اللي ذاك غير هو كفكره وتوف هو كفكره لانه عود موجود وللناس ناقص في عده ورشات انك تطالعي نعتبرها فكره جيده ولكن طبعا فهم ياك من لما قصدي جيدا يعني ما تعود ما فهم نتائج هذيك على ارض الواقع ما نعرف انا عندي فيها نقطه بسيطه هي جيده بالمعنى كيف قالت توفيق حتى انا جيده رؤية يا غير كيف قلت انت ما قطع ما بالذكر لانه الشيوخ ملموس كمعطيات والله كرقم معين على انه نجحت دول مطروح نحن هنا تندوروا شنو ندوروا الحلول شي قديش يفتح المجال للشباب انهم يشتغل يسوا مشوا القطاع العمومي ولا مشوا القطاع الخاص وهذو اللي صاروا يعدلوا جرال ما يعدلوا ربما في اطار انشطه داخليه ربما قد تعود لاني عندي معرفه بيعقوب اوتوماتيكمون يقول لي والله يتفضل عندي لها حمل والله خالي والله تعليم قد في المنظوم كيف قلتي ما وضع من ان توكا لي زانديكاتير اللي قد يقولوا لهم على اساس يجبروا الشباب عليهم عمل ما نولي ما عندهم جدوى صار بعد عندك مداخله خالد عدل افيت جيرين كيسيون فور اي دافا فور لي مسيو بيت جو فلي سافوار كيس كي لي زوتوريتي بوبليك دوفري فير بور كيل يي اون اديكواسيون انتر لا فورماسيون اي لو مارشي دامبلو اديكواسيون التوازن شنو هي هذه الاستراتيجيه اللي عطيتك مطروحه بين الطلب وبين التشغيل كذا ما استراتيجيه مطروحه كان كما قلت هنا في البدايه لان فهم غياب استراتيجيه وطنيه التشغيل اللي تعود مبنيه على اطار خلق توازن بين متطلبات سوق العمل المدى القريب والمتوسط والبعيد وبين اللي موجود اليوم من المتاح من القدرات البشريه وقلت على هذه الاستراتيجيه اللي قلت عليها مشروع لان جبر تمويل وانه يقام من اجل حل إيجاد حل لهذه المشكلة اللي هي بالضبط هو اللي يقوم بدراسة السوق العمل معرفة احتياجاته الفترات كاملة وله يقوم بإحصاء مدي شامل لوضعيات الشباب كامل اللي يقعد يعرف كم عنده كذا وكم عنده كذا واللي يقعد يعرف ذاك الشباب مدي والله محمد شلات يجب أن تعدلهم إعادة تكوين لأن إعادة تكوين قط مدي وعدلت في تجربة 2010 كانوا عندنا من الشباب محمد شهادات خريجين الاقتصاد والقانون وقبل ذيك ساعه من 100 وعدنا لهم تكوين اعاده تكوين مده سنتين صارت السي بي بي ما وقع رفضوا اعاده تكوين في مجالات خلينا نقول مو مجالاتهم وعدل مسح الاحتياجات وخرصت حاله مدنيه خاصه وخرصوا بلاد خلينا نقول اشخاص قبل من 100 وقعدت في سانس بي وقسم واحدين عدوا انفورماتيك واحدين عدوا حال المدنيه واحدين عدلوا كذا واحدين عدلوا كذا وكونوا مده سنتين وعقب ذاك تم دمجهم في واحدين اليوم موجودين في افتاز زيازه موجودين في ام سي ام في واحدين عقب القطاع العمومي داخل ما قطاع في شي قاص قطاع خاص وفي شي قاص قطاع العمومي اللي قاصين القطاع العمومي قاصين الحال المدنيه في واحدين اللي كانت تكون الحال المدنيه واكل الشرف الاتصالات في الحال المدنيه رمصهم ما كانوا قاعد احسن ذاك كانوا كذا قاعد ما تكون في واحدين قاصوا افتاز زيازه في واحدين قاصوا ام سي ام في محل نظرك راين دي بريستاتير يشتغلوا وقت اياها في المكان. للعموم من ناحيه معالجه حتى التبعات معالجه الدوله قضيه البطاله بشكل عام. الدوله قامت ثلاث محاور لمعالجه البطاله.
المحور الأول هو المعالجة عن طريق الولوج بالوظيفة العمومية. ذاك الإطار في السنوات الأخيرة الدولة ظلم 2009 يقال لماله ثلاثة أيام والأربعة كانت هون فيها معدلة واقفة للناس اللي ممرضين وممرضات عادلهم سنتين ولا ذاك يفرموا ويقرأوا وداخلين سنترات ولا وقف. طبعا شفتي في مدي إشكالية احنا يجب نفهمها. هاي الإشكالية شنو؟ نحن دائما مرتبطين بالوظيفة العمومية. اليوم المستشفيات ما إلا المستشفيات اللي تابعة للدولة. لا يعني أنت تقرأي داير في راسك إنك لا عندك إلا الوظيفة العمومية. هذه إشكالية في حد ذاتها، لأن الوظيفة العمومية ما تقدر تستوعب الناس كاملة. لأن نحن اليوم نطالبوا بالوظائف. خلينا نقول لك مستوعب أكثر بعد ذاك المستوعب من ذاك القاعد ولا ذاك الباقي ولا أكثر ذاك الباقي من ذاك المقبول. هي أنا يقول لك الوظائف كما قلت لك الوظيفة نحن اليوم نطالب بشيء تم تعرف القطاع التعليم تعرف في القطاع الخاص. تعرف في القطاع الخاص اللاجئ أنت عندك شهادة ولا كذا تدخل تعود تقوم تقرا الناس ما عندك تمنهجية ما عندك ميثودولوجية اللي تقرا تعود ما توافقهم على قاعد المنهجية اللي ماشي عند التلميذ اللي في المدارس النظامية. نحن اليوم نطالب بواحد لأن تعود تم تقيد الدورة تعدل تم تقبل الناس وتكونها على التدريس ما هم بالضرورة أنها تكتسبها هي تكون على التدريس إياك أنها تخلق لها فرص عمل في المدارس الخاصة إياك من المدارس الخاصة عادوا قد يكتسبوها وعادوا عاد عندهم منهجية القراية يختاروا مريض كيف ذلت عند الضرب تم تكون واحدين على التمريض عودوا طبائي عودوا كذا ما هو إلا أنها هي تكتسبهم من أجل أيضا هذول زوبيتو بريفي وذول الأمور عودوا مريض شن الشباب يقدوا مدي يورجوا ذاك القطاع ذاك ما عندك لا تكون في كذا انك فرصه ليك تقيس الدوله تعدي والناس الثانيه خارجه مشكله وحدين ثانيين اللي عندهم خبره عندهم شهاداتهم وفاتوا اشتغلوا مع قادم الشرايك كيف سنين ولا كيف تازيازت كيف تقدر من الشرايك الثانيين وخلقت نقصه والله خلقت امور تابعه الشركات يعدروهم وينقصوا قدر من عمالهم ذوك العمال يعتبروا مدي بطالع ولا عندهم مبرر انهم ما يشغلوا بهم اللي عندهم خبره. شفتوا وقع مبرر انه ما يشغل شفتوا عدم شغله شفتوا قاع هو عدم هو بطاله اي حد عنده ضرر ما هو الا على رجاج وحده على المجتمع بحد ذاته هذا هو اللي يجب هذا هو المنطق هو اللي يجب ان يشتغلوا يعودوا نفهموا بالقضيه ان اي حد ما شتغل يعتبر على انه طاقه نحن خسرناها خسرها المجتمع كامل خسر المجتمع كامل هذا هو المنطلق الطرف واحد منه يجب ان نطرقوا منه لكن انا متوقف عند نقطه ناشي فيها ما انا قاعدين نتقدم عنها بين الدار هو الشاب يقعد مو حاسس انه ينتج دولته حاسس يعني بعد انا واحد ثاني بعد انا بعد واحد اللي في السنوات اللي ما قلت لك من 2009 الدوله انتجت ثلاث محاور للتشغيل هذه محاور واحده منها قضيه فتح الباب والوظيفه العموميه وذيك طرحت ياسر من التراكمات لان استنى الشروط البنك الدولي اللي تقدر كان محرم اللي قالوا الاكتتاب الدوله وهو اللي كثر قضيه هذه العقدويين اللي درت على شفتوا مشكلتهم لي كونتراكتير اللي ما هم فطعيه ذكيه قانونيه قباله سليمه واللي طارح حد كبير على المؤسسات وفتحت الباب انه يخرج ياسم الخروقات وصار ياسم الاكتتابات اللي تعود ما ينبني على كفاءات وهي اللي ثقلت اليوم كاهل الدوله وعدت قاعده تجلس ما هي قاعده تتقدم بقياده الكفاءات ما فهم كفاءات ما لقيت تتقدم يعود ما في الكفاءات فهم دي مساله اخرى فهم في اطار دعم القطاع المقاولاتيه الدولة دعمت حاولت على ان هذا الشباب اللي متخصص من عده مجالات خلينا على ان توجد شغل قطاعات خلينا كذا الشباب اللي وجد شغل الزراعه الشباب اللي قاعد يزرع عشان الشباب اللي متخرج في القانون واللي متخرج في التاريخ واللي متخرج في كذا قبضته وعدلته تكوين في مدرسه بوكا قضيه انتاج مار ورعايه الحيوان تربيه الحيوانات وذيك الامور واستفادت منها 185 هي ماركت راسو تنتج دمار وماركت ينباع في الاسواق باتيك امل. لا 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 اسمح لي الذي كان يعني ذو المشاريع بالضبط اللي تستفادوا انتم منهم كجمعيه حمله الشهادات ويعني ذيكم بعضيه فيه بعض الشباب يقول على انه نفس الناس تتكرر ما يخلق مشروع معناتها نفس الناس هذا هو اللي مشكله ما تروح لكم انتم لانكم انا يعني اجبرت المشروع الماضي نجحت فيه يا تنطال فرصه لواحد اخر لان عدم نجاح مسؤوليتي انا لان انطاتني الفرصه يعني انا ما استثمرت دي مشكله مطروحه لكم ايضا يعني كيف لا تحلوا المشكله ياكل ندخلوا شباب اخر جديد في الفرص ياكل مستفادوا من الفرص انا اختي اقول ان فهم في الباز الزوني ولا اي حد استفاد مباشره تنتج لك الباز تربطه
مباشره خصوصا ان عاد هم لاباز ترفضوا انت يدخل لاباز اي استفاده اخرى ترفضوا مباشره خصوصا ان عاد هم الرقم الوطني اللي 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 موحد هذا من اينت بدا من اينت بدا لا عقب اني بدات في كرنت التالي بطاقه التعريف التالي توخى ايوا شباب اللي هي اللي هي خاصه كان خالي عنده تعقيب على كلامه هو والله تابا يبقوا يعدلوا ونتخطوا عقبها شور مواقع التواصل الاجتماعي مع يعقوب نعرفوا ارائهم هم Bon, un débat très passionnant. Malheureusement, moi personnellement, je comprends très bien ce que Tovir dit, mais Tovir a un problème de français. Donc, je pense que je ne peux pas faire grand chose face à lui, à part l'écouter et ne pas le couper, par respect aussi à la langue. Malheureusement, c'est quelqu'un qui n'est pas multilingue ou bilingue, si je peux dire ainsi. Bon, nous, on a la chance de parler le Hassania, de comprendre le français. Mais malheureusement, ce n'est pas le cas pour tout le monde. Et puis aussi, il ne faut pas se permettre de juger tout le monde sur un débat. Il faut laisser les gens discuter, les gens parler par rapport aux sujets qui sont très importants. Et moi, en écoutant Tovir en Hassania, j'ai l'impression que Tovir est le représentant. J'ai l'impression. Hein, c'est cette impression que j'ai eue. Voilà, c'est le représentant du gouvernement, de la politique du pays. Mais ce n'est pas interdit. Parce que Raïkoum Chebab, c'est des opinions diverses. Donc chacun donne son volet d'opinion. Mais moi, j'ai une question à poser à Tovir et j'aimerais bien que vous faites un petit effort d'essayer de construire. Je sais que le français est très difficile pour vous parce qu'on a discuté en dehors de l'antenne, mais je voudrais que vous essayiez en quelques mots, si vous arrivez bien à les placer en français, c'est de me dire, je vous ai entendu beaucoup dire que repousser la faute sur la jeunesse, que les jeunes se couchent à la maison, qui ne veulent pas travailler, etc., etc. Mais moi, qui suis jeune mauritanien, et qui a, dans cette même émission de Raïkoum Chebab, où on vous a reçu, on a reçu ici un jeune qui est mauritanien, qui était Sidi Abdullah, qui a un manque total d'informations. Lui, il ne sait même pas à qui s'adresser, parce que l'information n'arrive pas au niveau des demandeurs d'emploi, au niveau national. Est-ce que maintenant le problème se situe au niveau des jeunes diplômés ou aux institutions qui sont chargées de gérer cette affaire d'insertion, d'emploi et de lutte contre le chômage? Je sais que c'est que j'ai demandé très difficile, mais aussi on a une question de téléspectateur qui veut t'entendre. Je sais que moi je l'ai déjà dit à l'antenne que ton niveau de français n'est pas ton niveau de Hassania. Parce que tu es arabophone à la base. C'est naturel et c'est normal. Oui, mais essaye de faire un petit effort pour le téléspectateur qui te suit. Moi, je comprends très bien ce que tu dis. Ok, d'accord, pas de problème. Donc, je vais essayer de retourner un peu à ce que je dis avant. Je dis que les taux de chômage à Mauritanie, c'est un peu diminué avec les dernières politiques de l'État. Parce qu'il a pris beaucoup de. Des chemins pour lutter contre le chômage, surtout à l'ouverture de la porte devant l'intégration dans les fonctions publiques, par rapport à l'augmentation de l'âge, l'intégration de 30 ans jusqu'à 40 ans, avec beaucoup de recrutements, avec beaucoup de concours aussi. Et dans les volets de l'auto-emploi, il a créé les CDD, les banques de développement, et il a fait aussi une rubrique uniquement pour le financement du projet du jeune. Mais il est excellent en français. Ne le déconcentrez pas, s'il vous plaît, parce que ce qu'il dit, c'est très intéressant. En fait, ce n'est pas, peu importe la langue, peu importe les fautes, le plus important pour nous, c'est de comprendre le contenu. Donc, moi, j'ai fait cette fois-là pour le public, parce que je voulais vraiment. Je pense que j'ai écouté tout le monde, c'est dommage, je comprends Hassan, mais il y a certains termes que Tovir, que je n'ai pas compris. Et à un moment donné, le débat a tourné carrément autour de l'arabe. Alors, il faut qu'on donne le respect à ces gens qui nous écoutent, qu'on essaie de faire du 50-50. Moi, je reviens juste sur Tovir.
Tofiq, toi, tu es le président de l'association des diplômes chemin. Mais Tofiq, aujourd'hui, tu n'as pas parlé de l'association des diplômes chemin, mais tu fais la promotion un peu de l'ANAPEJ et de l'État. Laisse-moi finir. L'ANAPEJ a fait, l'ANAPEJ a dit. Les jeunes qui t'écoutent aujourd'hui, on lui dit c'est le président de l'association diplômé chemin, mais lui, non, il ne nous représente pas. Parce que quand on voit qu'il dit rien pour nous, mais il est en train d'appuyer l'ANAPEJ. Et Sidi Abdullah, ok, il est venu ici, mais il ne connaît pas l'ANAPEJ. Il est reconnaissant. D'abord, non, mais vous allez me laisser finir. Après, on donne la parole à qui veut, parce que je pense qu'on a trop parlé dans les deux côtés. Tu parles de l'ANAPEJ, ok, mais tout le monde, peut-être tous les jeunes ne connaissent pas l'ANAPEJ. Tous les jeunes mettent en doute la crédibilité même de l'ANAPEJ dans son fonctionnement. Et ça, je vais te le dire. Les chômeurs, oui, diplômés chômeurs, mais parle-nous un peu de ces gens que vous avez insérés dans le système de l'emploi. Et crédiblement, est-ce qu'il n'y a pas de parti pris? Est-ce que ce n'est pas quelqu'un qui travaille même au sein de l'ANAPEJ qui a bénéficié de ces subventions-là? Il y a un projet qui s'appelle Khotwa, tu n'en as pas parlé, Tovir. Moi, à t'entendre, je te contredis, c'est toute la ligne. Tu n'as pas parlé des gens que tu défends, alors qu'on sait que le taux de chômage en Mauritanie, il est là, que les jeunes n'ont pas tous l'égalité de la chance. Certains sont primés par rapport à d'autres. Certains viennent parce qu'on les recommande. Mais pourquoi recommander qui que ce soit? Nous sommes tous des dignes fils de la Mauritanie, nous sommes tous une jeunesse. Pourquoi on nous recommanderait? Tu l'as dit. Mais pourquoi ne pas nous tester dans l'entreprise si on produit? Pourquoi on ne produit pas? On ne le fera pas. Mais il faut qu'on soit recommandé. Parce que c'est vrai. Alors, Tofiq, toi, qu'est-ce que tu fais au sein de ton association pour aider ces diplômés chômeurs qui t'écoutent aujourd'hui? Je sais qu'ils t'écoutent. Et donne-nous des argumentations fiables et arrête de nous parler de l'ANAPEJ. Tu n'es pas là pour faire sa promotion. Ça va. Mais sérieux. J'aime bien la dimension qui est en train de prendre quand même notre émission parce que c'est le débat contradictoire et c'est normal. Donc, Tofiq, on voudra écouter par rapport à ce que tu as dit. Moi, d'abord, j'ai donné la réponse par rapport aux questions qui m'a posé, n'est pas posé les questions c'est de l'association. Mais comme que toi tu voulais savoir quelle est l'association de diplôme chômeur a été fondée l'année 2007. D'accord. Il y a des chiffres d'insertion. Donc nous avons actuellement 3500 adhérents, tous ces diplômés, avec de toutes les façons, des catégories et des spécialités aussi. Nous avons quelques bureaux au niveau de quelques régions dans la Mauritanie. Par exemple, nous avons un bureau de représentants au niveau de Ouadibou, au niveau de Nema, qui représente les wilayas d'Afrique, Karbi, et un bureau aussi au niveau de Nema, et un au niveau de Elag, qui représente le wilaya de le Bragna, et un au niveau de Rosso, qui représente le wilaya de Traza. Et aussi au niveau des Ouarats qui représentent le village de Tirizomo. Donc l'association des diplômés chômeurs joue les rôles de sensibilisation et d'organisation des jeunes diplômés pour qu'ils puissent se réunir, pour qu'ils défendent leurs droits pour avoir l'emploi qui arrive à le niveau de leur expérience, leur diplôme dans leur pays aussi. Aussi, on insiste beaucoup de choses pour qu'on participe avec l'État, avec les gouvernements concernés dans l'emploi, pour des idées que nous, on peut développer avec elles. C'est pour cela que nous, on a été présentés dans toutes les activités concernant l'emploi qui étaient organisées soit par l'État ou soit par le secteur privé. Notre association est ouverte. Il est ouvert. Tous les gens étaient inscrits. Et notre siège officiel, il est en face de Mauritanie Couleur. Donc tous les jeunes nous écoutent actuellement. Et pour vous, par exemple, s'il y a, je pense qu'il y a plus de membres dans notre association. Je vais te prendre parce que vraiment le niveau littéraire est très difficile. Je comprends aussi, c'est naturel et c'est normal. Mais avant de passer en arabe ou en hassania, si vous voulez, je voudrais juste rebondir sur quelque chose de très important. Tabara a souligné une question de recommandations que Abdoumejid a dit tout à l'heure, que les entreprises, elles demandent, soit pas officiellement, officieusement peut-être, avec les gens avec qui elles traitent, qu'elles veulent des personnes, pas des personnes à profil apparemment,
mais des personnes recommandées. Mais bon, de toutes les façons, on sait tout ce qui se passe en général. Et moi, je ne veux pas aller dans les détails. Non, c'est pas ce que je veux dire. Pardon, j'ai fini. Je vais te donner la parole, c'est sûr. Mais moi, je vais rebondir sur Hama. Hama, aujourd'hui, avec tout le débat qu'il y a eu en Hassania et en français, il y a un problème qui se pose. Mais laisse-moi rectifier. Oui, tu vas revenir. Tu m'as imputé des mots que je n'ai pas dit. Tu vas revenir. Oui. Je te promets que tu vas revenir, d'accord. T'inquiète pas. Hama, aujourd'hui, il y a un problème. Ce problème, c'est quoi? Lala Aïcha nous dit, économiste, juriste. Non, il y a beaucoup de diplômés chômeurs qui ont eu des diplômes dans d'autres matières qui ne sont pas l'économie, ni le droit, ni la philosophie. De la technique, parce que aujourd'hui, elle l'a posé tout à l'heure, elle dit, la semaine dernière, on a assisté à une marche de 1500 éléments de la santé, des infirmiers, qui disent qu'ils ont été formés par les écoles mauritaniennes et qui n'ont pas été insérés dans l'emploi. Aujourd'hui, est-ce que alors la problématique du chômage n'a pas pris des proportions beaucoup plus inquiétantes qu'il y a quelques années? Oui, je crois que c'est une question qui est très pertinente. Sur un volet, il faudrait qu'on soit très clair, parce que moi je crois qu'il faut sortir de l'ordinaire. Je crois que si nous sommes dans ce pays-là, et en tant que jeune ici, en tant que programme d'Araïkoum Chebab, il est très important qu'on permette à nos gouvernants, à nos leaders et à notre pays des pistes, des propositions. On n'est pas là pour critiquer, mais on est là pour dire la vérité de ce qui se passe. Exactement. Mais en donnant la vérité, nous allons aussi, avec notre petite expérience, donner les pistes de solutions. Peut-être que ce n'est pas fait par exprès. Peut-être c'est fait parce qu'il y a telle stratégie que Tovir vient de parler, que l'État s'est rendu compte qu'il y a certaines stratégies qui ne marchent pas. Ça, c'est normal. Il faut reconnaître qu'il y a quelque chose qui ne marche pas. Et nous, ici, ce que nous devrons faire, c'est quoi? C'est qu'il faut proposer à l'État, à l'ANAPEJ, au secteur privé, faut encourager nos jeunes pour qu'ils puissent eux aussi prendre les responsabilités. Et pour revenir à votre question, je vais être très, très clair. Parce que qu'est-ce qui pose tous ces problèmes-là que nous venons de dicter ici? Moi, dans mon introduction en arabe, quand j'ai commencé, j'avais dit que le problème du chômage est un problème mondial. Mm-hmm. Mais il varie d'un pays à un autre selon les ressources et la démographie de ce pays-là. Mm-hmm. Et nous faisons partie de ces pays qui ont cette chance d'avoir des ressources naturelles et d'avoir vraiment des opportunités de travail que nous pouvons créer. Une démographie faible. Voilà, et que nous avons une démographie très logique à insérer. Donc il faut qu'on en profite de cet avantage que Dieu Allah subhanahu wa ta'ala nous a donné. Ici, ce que je veux rappeler ici, c'est que pour moi, la question du recrutement ou la question du chômage, c'est une question de responsabilité partagée. Le premier responsable, c'est l'État. C'est l'État. Mm-hmm. Parce que l'État, il doit d'abord avoir des stratégies d'emploi très claires qui insèrent tout le monde à tous les niveaux. Ça, c'est un. Ils doivent avoir des politiques pour soit inciter le secteur privé à faire quelque chose, ou au moins de les encourager. Pas les punir, mais de les encourager, soit par les impôts, soit par certaines choses qui permettent à ce que ces entreprises-là ou ces secteurs privés puissent absorber des jeunes chômeurs et les mettre dans le marché de l'emploi. Et la troisième des choses, le troisième volet, c'est nous-mêmes les jeunes. Parce que nous, les jeunes aussi, il est tout à fait vrai que nous avons une certaine responsabilité. De un, on manque de formation. De deux, il y a un problème de compétences. De trois, aussi, on est sur toujours l'ancienne vision. Il faut que je me focalise sur Khali parce que c'est un ami. Il faut que je me focalise sur Yahou parce que c'est mon cousin. Il est obligé de me trouver un travail. Il faut que je me focalise sur Sabarina parce qu'on a fait les études ensemble. Et donc, elle doit me donner cette chance alors que je ne mérite pas cette chance. Donc, je crois que ce sont des choses qu'il faut ici amener sur table et apporter des solutions. On est aussi en train de balancer, s'il vous plaît. On est en train de balancer aussi l'émission. Pour pouvoir garder, parce qu'il nous reste encore deux parties, mais quand même, puisque j'ai les premiers Abdelmajid, je voudrais qu'il revienne sur la problématique de la recommandation qu'il a posée tout à l'heure. Après, je donne la parole à Allez-y, s'il vous plaît. Il n'y a pas une entreprise à qui vous allez poster un CV et dans lequel vous allez dire j'ai fait tel ou tel emploi et qui ne va pas vous demander une attestation de travail. Tout à fait. Mais une attestation de travail, c'est une recommandation. Tout simplement. Il n'y a pas
Non, mais vous l'avez pas dit dans ce sens. Non, mais c'est une forme. Désolé. Non, mais laissez-moi finir. Maintenant, il le dit dans ce sens. S'il vous plaît. S'il vous plaît. S'il vous plaît. S'il vous plaît. Ici, c'est Hedi et moi qui organisons le débat. Veuillez respecter ce qu'on vous demande. Ben, je finis. Ça, c'est une forme de recommandation. Mais maintenant, si en plus de l'attestation de travail, je veux avoir un témoignage, où est le problème? Moi, je ne vois pas où est le problème. Ok, je reviens, je vous retire la parole pour Hedi. Hedi, on a attaqué le clair. Merci, مشاهدينا الكرام. هذه انتقل شهر فقدت مواقع التواصل الاجتماعي مع يعقوب وسابق لنا قبل بايتات من الجمهور. تفضل راسي. نختار نعرف انتم كشباب كانكم تشتغلوا ولا ما تشتغلوا، شنو رايكم في البطاله وتشغيل الشباب؟ راينا في البطاله وتشغيل الشباب، والله درك ياسر من الشباب من حمله الشهادات حالا ماشيين في الشارع عادوا يعدلوا اعمالهم الشخصيه من غير ما من تدخل من الدوله، والله بعد لنا اختيروا بعد الدوله تعدل ياسر من شيء ذي الناس اللي راعيها حمله الشهادات تعدل ذكيه، هي تعدل سنترات يقعدوا الناس يلتحقوا بها، والله الشرايك اللي ذكم يجوهم عمال اجنبيين يقعدوا يشتغلوا ونخلاه ونحن هاو قاعدين، هذا ما هو ما هو ما هو ما هو منطقي ولا هو صالح. ياسر من الشرايك حالا فيهم اللي تشروني، معناها الناس اللي سهاميه والموريتانيين مخليين ما باس ما يشتغلوا، هذا هو اللي خلى الواحد كثره السرقه وكثر ياسر من شي صالح به اللي الشباب ماتوا جابرين بالونين قاعد يشتغلوا. وشكرا. Je réponds tout simplement que la question de la justice sociale reste à régler. Même dans l'emploi. Même dans l'emploi, il y a un problème de justice sociale. Pourquoi? Considérable qu'il faudrait. Il y a des inégalités. Il y a des inégalités qui frappent. Ça saute aux yeux. Ça saute aux yeux. Franchement, je ne voudrais frustrer personne. Je ne voudrais pas non plus tenir un discours qu'on va interpréter autrement. Mais il faut fréquenter l'administration quotidiennement pour voir même que il y a des manquements au niveau de l'administration, au niveau des fonctionnaires, au niveau un peu partout, au niveau du recrutement, il y a des problèmes, il y a un réel problème de justice sociale. Est-ce que vous gardez espoir, en tout cas, pour que les jeunes puissent un jour avoir ce qu'ils veulent, surtout en termes d'emploi et en termes d'entrepreneuriat? L'avenir de la Mauritanie aujourd'hui, au 21e siècle, je pense que c'est la jeunesse. Si nous, nos institutions, les dirigeants ne fassent pas la promotion pour que les jeunes puissent vivre convenablement et puissent faire émerger leurs idées, je pense que c'est peine perdue. Donc il faut miser à 100% sur la jeunesse d'aujourd'hui, parce que la jeunesse d'aujourd'hui ne demande que travailler, innover et faire la concurrence avec le monde extérieur. Aujourd'hui, le politique s'approprie, si j'ose dire, s'approprie la quasi-totalité de tous les secteurs et donc du coup dirige avec une télécommande. Moi, je pense qu'il faudrait qu'il prenne la jeunesse aujourd'hui comme un levier de développement économique et culturel. Merci, je vous en prie. لا شك لأن شكرا لا شك لأن البطالة ما هي موضوع هام لدى الدول الحديثة طبعا، واللي موضوع يتسم بالعمومية وأصداء وتلحق المجتمعات كاملة، وهي محل كفاح للحكومات والدول بفرادة وجماعات. وهون موريتاني فعلا على أن هناك جهات معنية بمكافحة البطالة بوجودها طبعا به اللي هي موجودة، وأعتقد عن دور موجودة به اللي مرتبطة بالنمو ومرتبطة بالتنمية، وهؤلاء الارتباطات لابد من يعودوا عندهم انعكاسات سلبا أو إيجابا على نسبة البطالة بصفة شمولية أو بصفة عامة. بالنسبة نحن هون عندنا جهات معنية بمكافحة البطالة، من وزارة التشغيل، من وكالة ترقية تشغيل الشباب، وهذه الوكالة أنشئت 2008 معنية بمكافحة البطالة على مستوى شريحة الشباب العاطلين عن العمل طبعا، اللي عندهم قدرة على أنهم يلوشوا سوق العمل، واللي عندهم كفاءات تمكنهم من ذاك. وبالتالي لا شك أن ما في برامج أخيرا طلقت مؤخرا في كفاح البطالة، وهذا شيء جوهري ومهم جدا يجب أن نشيد به نختار نقوله، بل أن حجم التحدي عنه كبير
والمجهود يقد يعود لا متماشي معاه حسب إمكانيات الدولة وحسب قدراتها. شاكرين على مداخلتك. شاكرين الشعب على آرائه. عند يعقوب اعتذار اختاري قدموكم لخط طيلوا الكلام وفرنا رجل الكلام. تفضل يعقوب. Je tenais à présenter nos excuses à nos internautes parce que normalement on devait avoir une partie qui concerne les réseaux sociaux et aujourd'hui par défaut de temps parce que on a eu un débat qui a été très enrichissant et qui a pris un peu plus de temps que prévu. Je m'attends à raconter quand même tous vos avis sont là car nous quittons le temps. سمحونا المرة الجاية إن شاء الله وما لا تتكرر. الله متأسف لكم حتى على قال الوقت وكان موضوع شائك وأنتم تعرفوا قد كبروا ومع ذلك كان الوقت لك بضنا له ما قدرنا نوفوه لأن نوفوه بحقه ولا بنتين. نختار نشكر حتى توفيق بكاري على مجيهنا اليوم وعلى تقبل دعوتنا. شاكر حتى الشباب على آرائكم اليوم وشاكرتكم على حلول قدرتوا تطرحوا منها وما قدرتوا تطرحوا منها لا الوقت هو اللي ردنا عنها. شاكر طاقم العمل كامل، شاكر المخرج، شاكر المصورين، ولهنا اعطي لخالي الكلام ونرجع لكم. شير تيليسبيكتاتور، شير تيليسبيكتاتريس، نو سوم اوبليجي دو راندر لانتين باسكو لو تان كي نوز ا تيمبارتي اي تيرميني. دو فولي نو با ايتي في، سي لي ريزو سوسيو اي لو بور او كونتر. مي نو فو بروميتون كو دون لا بروشين ايميسيون نو ايسيرون دو بارفير بور بوفوار ليميتي سي تان انكور اون فوا. ميرسي ا فو، ميرسي ا توت ليكيب دو رايكوم شباب. Raïkoum Chebab, c'est le futur, c'est le meilleur des débats, c'est ici et c'est nulle part ailleurs sur Al-Watania. Merci à toute la technique. مشاهدينا الكرام لهن وادعكم الى حلقه جايه ان شاء الله حلقتنا المقبله يوم ليله الحد 10:30 لا تفوتكم الموعد وكونوا على الموعد والى لقاء اخر.